تیرا کرم. سمجھ نہیں آئی؟ اپالو ملا لیا امامت کی ماں. میں امام دی ماں نہیں آکھیا، ساری امامت دی ماں. میں پیادہ امامت کی ماں، یہ ہے تیرا کرم. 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 نعرہ حیدری، امامت کی ماں، یہ ہے تیرا کرم. امامت کی ماں، یہ ہے تیرا کرم. امامت کی ماں، یہ ہے تیرا کرم. اس میں کوئی اجازت رہنی ہے تے میں اگلی سطر پڑھنی ہے. تیرا کرم، امامت کی ماں، یہ ہے تیرا کرم. چلے لالے امامت کی ماں، سطر سنائے پتہ لگے میں خان گانے چپڑ دا پیا. امامت کی ماں، یہ ہے تیرا کرم. امامت کی ماں، یہ ہے تیرا کرم. نازم ممبر آتا پہ، نازم ممبر. امامت کی ماں، یہ ہے تیرا کرم. امامت کی ماں، یہ ہے تیرا کرم. امامت کی ماں، یہ ہے تیرا کرم. تیری وجہ سے حرم کا بھرم. امامت کی ماں، یہ ہے تیرا کرم. حیدری زندگی ہوئے بس دے رہو. میں خان گڑھ تے راضی ہاں، میں مظفر گڑھ تے راضی ہاں. حرم کا بھرم، جڑے شاعری سننا جان دے ہو تو کو پتہ ہے قصیدہ کیویں ہوندا ہے. ول پیا پڑھدا، امامت کی ماں، یہ ہے تیرا کرم. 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 تیری وجہ سے، تیری وجہ سے حرم کا بھرم. امامت کی ماں، یہ ہے تیرا کرم. لالیو شیر سنائے. سچویشن سچویشن ہوں دیئے کہ ماحول کہ کیا ہونے. میری اماما بیڑی تو سنائے. ادھرات دویلا کعبے دے مین دروازے تے دا بارہ بندے بیٹھے ہیں. انہاں بیٹھا ایک بی بی پیان دی حیران ہو کے انہاں دا بارہ بندے ہیں کعبے دے مین دروازے تے بیٹھے ہیں. ادھرات دویلا ایک بی بی کعبے والے پاسے آن دی پئی ہے حیران ہو کے ایک بی دے پاسے لے کے آدن. یہ اس وقت بے بے کدھر آ رہی ہے، یہ دیوار کعبہ پھٹی جا رہی ہے. ہر بندہ بولو حیدری. زندگی آوے بس دے رہو. میں نوکر ہاں، جین دے رہو. پوری آمد سنواما علی علیہ السلام دی تاکو کہیں نہیں سنوائی ہوں.
میں ناجل بلاغا پیا پڑھدا ناجل بلاغا وچ لکھیا ہویا ہے دا بارا بندے اچانک حیران ہو گئے حیران ہو کے آ دین یہ اس وقت بے بے کدھر آ رہے ہیں یہ دیوار کعبہ پھٹی جا رہے ہیں ایک میرے تے مہربانی کرے ایک منٹ واسطے جی ایک منٹ واسطے تسا غور کرنے تیرا کرم ہے تیری وجہ سے حرم کا بھرم کرم بھرم حرم اے اندا پہ کافیا اتا میں کافیا لامنے خم خم دا مطلب جھکنا انہیں گل ذہن وچ رکھا ہے خم دا مطلب جھکنا او بندے حیران ہو کے جڑے شاعری سمجھ دیو ایویں دیکھ کے آ دین یہ اس وقت بے بے کدھر آ رہے دیوار کعبہ پھٹی جا رہے ہیں یہ کیوں آج آیا یہ کیوں آج آیا ہے کعبے میں خم امامت کے مائے ہاتھ بلند کر کے حیدری زندگی ہوئے بس دے رہو حیران ہو گئے ایک کون ہے اے بی بی جو آن دی پئی ہے جہن دی ایڑی ایڑی اتنی عزت جو کعبہ خام ہو گیا ہے حیران ہو کے آدھے لیں یہ کیوں آج آیا یہ کیوں آج آیا ہے کعبے میں کھائے امامت کے مائے ہے تیرا کرم او پچھلے او نعرہ حیدری نعرہ حیدری